یو کے دے وچ وسدے او لوکو، منگو سارے دعاواں۔ وطناں والے رہن سلامت، رہن سلامت ماواں۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ لکھ ہزار نظارے ایتھے ہر اک دل نوں بھاوے، فیر وی مینوں رہ رہ لوکو ماں دا چیتا آوے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید ہے کہ سارے دوست بھیناں بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ اج موجود ہاں اساں نیو سٹی اسلام گڑھ نے ایریے چ۔ ماشاءاللہ بڑی خوبصورت سٹی ہے۔ تاں اج اساں آئے ہاں اس سائیڈ پر، اساں آکھیا چلو کہ اس سٹی نی وی کوئی ویڈیو بنائی جائے۔ تاں الحمدللہ اج اساں آئے ہاں، اس سٹی نی جیڑی ہے ڈرون ویڈیو بنائی ہے، او وی اگے چل کے تساں نال شیئر کراں گے۔ تاں اس تو بعد جمعے آلا دیہاڑا اج، تے اج سائیڈ پر وزٹ کیتا ہے۔ تاں باقی اتھے اے نکے ملے نے، تے انہاں نال گل بات کرنے آں اور انہاں کولوں سب تو پہلے انہاں نے ناں شاں پچھنے آں، باقی انہاں نال گپ شپ لانے آں اور شغل میلہ جیڑا نا او تساں کی دسنے آں کیا کوئی سین ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ جی۔ تے کیا ناں تساں نا؟ نقیب۔ نقیب، تساں نا کیا ناں بھائی؟ رحیم۔ تساں نا؟ بھیڑا۔ بھیڑا۔ بھیڑا؟ بڑا ناں رکھے۔ اذان ہے۔ اذان ہے، زبردست ہو گیا۔ تے پہلے اے ناں نک نیم ہے تساں نا؟ جی۔ جیڑا پہلاں دسیا نک نیم سی؟ ویسے ہی پایا۔ اچھا، ویسے ہی بے شغلے نال۔ اچھا، اچھا، تے کیا کرنے ہو تساں؟ اساں کم کاج کرنے ہو، پڑھنے ہو؟ پڑھنے۔ کتنی کتنی کلاس وچ پڑھنے ہو؟ میں چوتھی پڑھنا۔ اچھا۔ میں دوسری۔ تے تسی؟ اساں تے ایک ہی، پہلی۔ پہلی؟ جی۔ زبردست۔ تے روزے کیسے جا رہے ہیں تساں نے؟ خراب ہی جا رہے ہیں۔ کیا وجہ کی؟ گرمی ہوئی۔ گرمی بہت ہے۔ کتنے روزے رکھے نے تساں؟ اساں ترے ہی رکھے نے۔ تو ترے رکھے نے؟ جی۔ تے تساں؟ چار۔ تے تساں؟ ترے۔ ترے رکھے نے؟ جی۔ تے باقی کیوں نہیں رکھیا؟ 13واں روزہ ہے۔ استاد جی، میں تیسری پڑھنا وا۔ تساں تیسری پڑھنے ہو، جھوٹ مارنے ہیں۔ زبردست ہو گیا۔ تے کیڑی جگہ گھر نے تساں نے؟ او سیکٹر ڈی دے پاس ہے۔ سیکٹر ڈی نے پار سامنے؟ جی۔ ٹھیک ہو گیا۔ تے روزے نہ رکھنے نی کیا وجہ کی ویسے؟ سبق پڑھنا پینا، گلا سکی جانا، پانی پیو۔ لڑا۔ اچھا۔ کھولے پڑھائی، پڑھائی تے پڑھا لے نے۔ اچھا۔ بچے دائیں فائدے روزہ رکھیا۔ زبردست ہو گیا۔ تاں واسطے روزے کو نہ رکھنے۔ جی۔ یارا روزے شوزے رکھیا کرو، ٹھیک ہے؟ جی۔ یا نکے سی، انہاں نال گل بات کیتی ہے، ماشاءاللہ بڑا مزہ آیا۔ تے باقی چیک کرو ڈرون ویڈیو جیڑی ہے نیو سٹی نی۔ اگر تساں ویڈیو پسند آوے اس کی لائک اور چینل کی سبسکرائب کر چھوڑو۔ جزاک اللہ۔ یو کے دے وچ وسدے او لوکو، وسدے او لوکو، وسدے او لوکو۔ یو کے دے وچ وسدے او لوکو، منگو سارے دعاواں۔ وطناں والے رہن سلامت، رہن سلامت ماواں۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ لکھ ہزار نظارے ایتھے ہر اک دل نوں بھاوے، فیر وی مینوں رہ رہ لوکو ماں دا چیتا آوے۔ او جتھے ماں نہ بابل ہووے، نہ ہووڑ یارانے، چنگے ہو کے وی نہیں چنگے لگدے لوگ بیگانے۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ یو کے دے ہر شہر دے اندر اپنا رنگ جماندے، کشمیری تے پاکستانی ہسدے نظری آندے۔ بریڈ فورڈ، برمنگھم، لندن وچ نے سنگی سارے، انہاں شہراں دے وچ وسدے پاکستانی پیارے۔ او کوٹلی تے ڈڈیال والے وی یو کے دے وچ وسدے، گلہار شریف تے ٹانگری والے سچ رب دا رستہ دسدے۔ عاشق پاک نبی دے ایتھے بیٹھے رونق لائی، اک اک مسجد سوہنی اے نا چاواں نال بنائی۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ او خوشیاں دی کوئی کوک سناوے، کوئی دل دا درد وکھاوے۔ کسے نوں آون یاد پیارے، کوئی ٹر وطناں نوں جاوے، کوئی ٹر وطناں۔ وطناں نوں جاوے۔ جدوں سورج ڈبن جاندا اے، گھر یاد مینوں فیر آندا اے۔ نال ماں دی یاد ستاندی اے، تے باپو چیتے آندا اے، باپو چیتے آندا اے۔ ہاں، میں سلطان مسافر ایتھے، او کوچ اتھوں کر جانا۔ لے کے پیار تساں نا سجنو، میں ٹر وطناں نوں جانا۔ اللہ، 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 اللہ۔ لکھ ہزار نظارے ایتھے، ہر اک دل نوں بھاوے۔ فیر وی مینوں رہ رہ لوکو ماں دا چیتا آوے۔ او جتھے ماں نہ بابل ہووے، نہ ہوون یارانے، چنگے ہو کے وی نہیں چنگے لگدے لوگ بیگانے۔ اللہ، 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 اللہ۔ یو کے دے ہر شہر دے اندر اپنا رنگ جماندے، کشمیری تے پاکستانی ہسدے نظری آندے۔ بریڈ فورڈ، برمنگھم، لندن وچ نے سنگی سارے، انہاں شہراں دے وچ وسدے پاکستانی پیارے۔ او کوٹلی تے ڈڈیال والے وی یو کے دے وچ وسدے، گلہار شریف تے ٹانگری والے سچ رب دا رستہ دسدے۔ عاشق پاک نبی دے ایتھے بیٹھے رونق لائی، اک اک مسجد سوہنی اے نا چاواں نال بنائی۔ اللہ، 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 اللہ۔ او خوشیاں دی کوئی کوک سناوے، کوئی دل دا درد وکھاوے۔ کسے نوں آون یاد پیارے، کوئی ٹر وطناں نوں جاوے، کوئی ٹر وطناں نوں جاوے۔ جدوں سورج ڈبن جاندا اے، گھر یاد مینوں فیر آندا اے۔ نال ماں دی یاد ستاندی اے، تے باپو چیتے آندا اے۔